بسم اللہ الرحمن الرحیم۔ اساں ایں ویلے موجود ہسے جناب مجاہد جتوئی صاحب۔ مجاہد جتوئی صاحب دا ناں زبان تے امدے ہی انہاں دے کئی شعبہ ہائے جات دے اتے کم دا ذکر ضروری ہوندے۔ مجاہد جتوئی صاحب او دانشور عظیم انسان ہے جیکوں سمجھݨ واسطے ہک پوری زندگی چاہیدی ہے۔ مجاہد جتوئی صاحب کیونکہ اتھاں میرے نال تشریف فرما ہن تے میں چاہساں ایہو سوال جیڑھا میں اپݨے ذہن اچ ٻلہئی ٻیٹھاں یا ذہن اچ ہے پیا، او آپ جواب ݙیون۔ مجاہد جتوئی صاحب آپ خود کیا ہن؟ مجاہد جتوئی صاحب آپ اپݨی زبانی ݙسیسو، مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تے شکریہ تہاݙا، جیڑھے چینل کیتے تساں کریندے پیو اوندا، تاں موقع ݙتے وے۔ اپݨے بارے وچ کوئی بندہ کیا ݙس سڳدے؟ بس انسان تاں اونویں مٹی دی مٹھ ہے، کوئی وی ہووے۔ ہاں، جیڑھا کجھ اوں کیتے، جیڑھا کجھ اوندے وجود کنوں صادر تھئے، او باقی رہسے۔ اوہو اوندا تعارف ہوندے۔ اساں ڄایوسے مفکر سرائیکستان بابا راز تاجدار جتوئی صاحب دے گھر۔ اے ٻہوں وݙے اعزاز دی ڳالھ ہے تہاݙے واسطے۔ آمین یا رب۔ ظاہر ہے ایندا مطلب ہے کہ ڄاوݨ نال نال ساݙے سر تے ہک ذمہ واری آ ڳئی۔ اعزاز جیڑھا ہوندے، او ہمیشہ ہک ذمہ واری ہوندے۔ اگر تساں او ذمہ واری ادا نہیں وے کریندے تاں پھر تساں اعزاز دے مستحق نہیں بݨدے۔ ٹھیک۔ تاں اساں راز جتوئی صاحب دے گھر تاں ڄایوسے، ہی مہینے جولائی دی 22 کوں 1951 وچ۔ پلیوسے ودھیوسے، مختلف کم کار کیتوسے، ابے کوں لکھدا ݙٹھوسے۔ اتھوں ظاہر ہے چھوٹی عمر کنوں شاعری دا شوق پے ڳیا۔ شاعری کیتوسے، ول اڳوں تے کجھ نثر لکھیوسے۔ ٻاہر ایویں ٹردے ٹردے مختلف کم کریندے، سرائیکی تحریک دا ہک دور آ ڳیا۔ کتابیں دا ذکر ضرور کریسو۔ جی جی، ولا بابا سئیں کوں اساں کم کریندا ݙٹھوسے، ساکوں وی شوق تھی ڳیا۔ بس ولا شاعری واعری تے پہلی کتاب جیڑھی میری آئی ہے، او سرائیکی تحریک دے وچ ہئی۔ اردو دی کتاب ہے، پہلی پہلی کتاب سن 92 وچ لکھی، 1990 وچ، 92 وچ، 90 کنوں 92 وچ کی ہئی، جیسا میں نے سوچا۔ جی۔ مدینے شریف دی تحریر ہے۔ چھپی ہے میرے خیال 92، 94 وچ، 94 دے وچ آن چھپی ہے۔ پہلی میری کتاب او ہے۔ اوندے بعد ول ہک زندگی دا دور پورا سرائیکی تحریک اتھاں میں قطع کلامی دی معذرت چاہساں۔ ہک آپاں چیز بھلدے پیوں۔ آپاں ہک رل تے ہک رسالہ وی چھاپیا ہا۔ جی، محرم راز دے نال۔ جی، جی، محرم راز دے نال۔ اوندا دورانیہ کیا ہا؟ اوندا دورانیہ وی ریکارڈ تھی ونڄے۔ 87 ہے یا او میں اوندے تے تاریخ لکھݨ بھل ڳیا سے، غالباً 87 ہے یا 88۔ شاید، شاید، شاید۔ تذکرہ ضروری ہے اوندا۔ جی، بسم اللہ۔ محرم راز دے ناں نال ہک، جیندے چ آپ ملک اختر شاکر صاحب جیڑھے ہن، او اوندے سب ایڈیٹر ہن یا بس ساتھی ہن، ٻیا کیا، کون ایڈیٹر تے کیا کجھ ڳالھیں ہوندے نے ساݙا۔ اصل تاں ڳالھ ہوندی ہے باہمی اعتماد دی۔ چلو، اوندے بعد ولا میرے کوئی ٻیاں کتاباں آیاں، فریدیات دا دور شروع تھیا، سرائیکی تحریک دا دور شروع تھیا۔ اوندے وچ اساں کنوں جو کجھ تھی سڳیا، جو کجھ تھی سڳیا، میں اگر اپݨے منہ آپ آکھاں تاں ظاہر ہے او تاں وت نہیں، میں ہک چیز تاں میں سمجھدا نا سی، جیڑھی تساں فرماوݨ چاہسو یا تساں آکھسو وی اپݨی زبانی کہ ایس کے ایم دے بانیاں وچوں تہاݙا ناں سر فہرست ہے۔ بانیاں وچوں کیا مطلب ہے؟ مطلب بڑی تساں وچوں نہیں۔ ڳالھ اے ہے کہ جیڑھا تاریخ بݨیندا پیا ہوندے نا، ہوندا مسئلہ تاریخ لکھݨ نہیں ہوندا۔ ٹھیک ہے۔ ہونکوں ہک وہم ہوندے جو جیڑھا کجھ میں کریندا پیا تاریخ کوں پتہ ہے پیا، لوگ آپے لکھسن پئے۔ اے وہم ہوندے۔ ٹھیک، ٹھیک ہے۔ تاریخ کݙیں کہیں نال انصاف نہیں کیتا۔ اے وی حقیقت ہے۔ تاریخ لکھݨ والا مورخ جیڑھا ہے، کݙہیں غیر جانبدار نہیں رہیا۔ کݙہیں تہاݙے قریب کنوں قریب ساتھی جو ہوسی نا، او وی لکھݨ ویلے اپݨے رجحانات دے مطابق لکھسی۔ بالکل ٹھیک آہدے پئے ہو۔ او وی اپݨے آپ کوں ہیرو ثابت کریسی، تہاݙے کریکٹر کوں دبیسی تلے۔ بالکل ٹھیک۔ کوئی نہ کوئی ݙنڈی مریسی، ہرک مریسی، تلے تہاکوں چھکیسی۔ اے تاریخ ہے۔ جیڑھا تاریخاں اساں پڑھدے ودے سے، اے ہمیشہ یک طرفہ ہوندے، ہمیشہ ایویں ہوندے۔ اساں جیلے ایس کیو ایم بݨائی، تاں اے او دور ہا جیڑھے ویلے بہاولپور صوبے دی تحریک جیڑھی ہے، او 70 کنوں 71، 72، 73 تک دے درمیان وچ جیڑھی ہے نا، 70 کنوں 71، 72 دے درمیان او اپݨا کم کر چکی ہے۔ اوندے بعد اونکوں توڑ ݙتا ڳیا ہا، اونکوں دبا ݙتا ڳیا ہا، انہیں لوگوں کوں ختم کر ݙتا ڳیا۔ مار ݙتا ڳیا، لوگوں کوں کھس گھدا ڳیا، ویچ ݙتا ڳیا، جیلیں سٹ تے، لالچاں ݙے ݙے تے، اوں ساری تحریک کوں ہوں وقت دے حاکم ملیا میٹ کر ݙتا ڳیا۔ ہوں وقت دے حاکم نے جیڑھا وی ہا، اوں تباہ و برباد کر ݙتا اوں تحریک کوں۔ اوندے بعد او جیڑھی گولی چلی اور اوندے بعد جیڑھا ری ایکشن ݙکھایا اتھوں دے بعض طبقات نے، اوندے بعد سب چپ ہن، کوئی کہیں ٻولے نہ ہا۔ اچھا، مجاہد صاحب، میرا اتھے ہک سوال بݨدے تہاݙے نال کہ او دور، جیڑھا دور تساں ٻیٹھے آہدو، جیکوں لوگ اڄ ہیرو آہدن، مطلب ہوں دور کوں ہیرو آہدن نا، کہ اگر جیڑھے دور اچ بہاولپور اچ گولی چلی تے بہاولپور اچ بندے وی مریے، بہاولپور صوبہ تحریک دے دوران، اے کیا، اوکوں ہیرو منݨ دی کیا تک بݨدی ہے ول؟ صرف او گولی چلی ہی 71 اچ، اوں ٹائم یحییٰ خان ہا۔ ٹھیک ہے۔ کہ اوں، چونکہ اے جیڑھے ایہو جیہے حاکم جیڑھے ہوندن ڈکٹیٹر، انہیں کنے عقل نہیں ہوندا۔ صحیح آکھدے پئے۔ چونکہ او سمجھدن کہ اساں ڄائے مرݨ کیتے سے یا مارݨ کیتے سے۔ ٹھیک، ٹھیک۔ انہیں لچک نہیں ہوندی۔ او یا مریندن یا مردن، بس۔ ٹھیک ہے۔ عقل شکل انہیں کنے ہوندی کائنی۔ تے انہاں نے ایویں کیتا۔ ہوں وقت طوفان ہا پیپلز پارٹی دا۔ ٹھیک ہے۔ جیڑھا سندھ کنوں مارݨ شروع کیتا تے او لاہور تے پیا ڳیا۔ لیکن اے جیڑھا بہاولپور دا خطہ ہا، ایں بحالی صوبہ بہاولپور دے ناں دے اتے اوں طوفان کوں روک ݙتا۔ اڳوں تے ونڄ شروع تھیا۔ اوں ویلے کھمبے بݨدے پئے ہن اوندے ناں تے۔ لیکن انہاں دا اپݨا نعرہ ہا، طاقتور نعرہ ہا۔ اور جت وی نہ سڳے۔ او نہ جت سڳے، نہیں، بہاولپور دے وچ تاں نہ جت سڳے۔ بالکل ٹھیک ہے۔ اچھا۔ لیکن او ہوں وقت دا فیصلہ۔ ول جیڑھا عوامی حکمران آیا ہا، ول اونکوں چاہیدا ہا کہ او لوکیں کوں ٹھیک طریقے نال ایڈریس کرے ہا، ایشو کوں ایڈریس کرے ہا۔ اوں ایشو کوں ایڈریس نہ کیتا، ول لوک اساں کوں ٻیا کجھ وی اندر کھاتے ٻیا جیڑھا کجھ او وی ڈھیر کجھ ڄاݨدوں، چونکہ اساں اوں وقت دے لوک ہوں۔ میں ہوں وقت 21، 22 سال دا ہم، اور میرا ابا جیڑھا ہے او بکھ ہڑتالی کیمپ وچ ٻیٹھے اور اتھوں جیل وچ ڳئے اور او ماراں کھادن تے سارے سامݨے قتل تھئے۔ لیکن ہݨ اڳلی ڳالھ تے آ ویندوں۔ اے تساں سݨ کے ݙسے، اے ایندے تے الڳ ہک پوری گفتگو کیتی ونڄ سڳدی ہے۔ اوندے بعد اڳوں تے آ ڳیا، بالکل خاموش تھی ڳئے۔ کوئی کہیں نہ ٻولیندا پیا ہا۔ خاموشی۔ ہک ادھ وݙا اجلاس تھیا، کہیں جاہ دے اتے، 75 دے وچ ریلوے اسٹیڈیم ملتان دے وچ اجلاس تھیا، ہک سوچ تاں پیدا تھئی، لیکن او عملی شکل اختیار کونا کریندی پئی ہئی۔ ٹھیک۔ خاص طور تے بہاولپور وچ، خاص طور تے بہاولپور وچ۔ ضرورت اے ہئی، او تاں ملتان وچ کوئی محاذ بݨدا پئی، کوئی او با، کوئی صوبہ، کوئی پیپلز پارٹی چوں ایݙے پیا آمدی، پیپلز پارٹی چوں ولا واپس ولیا ویندے، سارا کجھ چھوڑ تے ولا واپس پیپلز پارٹی رلدا پئے، کوئی محاذ کوں پیپلز پارٹی رلے کھڑے، کوئی پیپلز پارٹی کوں محاذ رلے کھڑے، اے تاں سارا کجھ تھیندا پیا ہا۔ اے سرائیکی ایشو کوں پبلک دا مسئلہ بݨاوݨا، روڈ تے گھن آوݨا، ڳلی محلے تئیں گھن آوݨا، ایکوں پورے ملک تک پہنچاوݨا، اے الحمدللہ ایں فقیر کیتا ہا۔ اڄ دے دور دے جتنے لوگ پن، اڄ او کہیں وی وجہ کنوں، کہیں وی وجہ کنوں، جو وی انہاں دے دماغ اچ ہووے، اوندی وجہ کنوں میرا انکار کرن، اے انہاں دی مرضی دی ڳالھ ہے، لیکن کھڑے ہوں ویلے میرے نال ہن۔ اڄ جتھ ونڄ کھڑے نے، انہاں دی مرضی دی ڳالھ ہے۔ مجاہد جتوئی صاحب، تساں وجود دے اعتبار نال بہت بڑی ڳالھ کیتی ہے، اپݨے آپ کوں منواوݨ کیتے اپݨے دور دا ہک ٻہوں وݙا واقعہ دہرائے۔ اتھیں رکیندے پیوں۔ انشاءاللہ اوشاق ٹی وی واسطے تہاݙا اے انٹرویو ہا، تہاݙی بڑی مہربانی، تساں ٹائم کڈھیا، اوشاق ٹی وی واسطے ڳالھ مہاڑ کیتی۔ بہت شکریہ۔